وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون للناس كلنا بتسفراراتهم ما سفراراتهم على ما سفراراتهم كلنا أنت ما يقبلون أنت استمركاتهم ما يقبلون حتى يروا العذاب الأليم إنما تنذروا أنت يمتسفراروا ما لا تجول الرسول صلى الله عليه وسلم من اتبع الذكر قرآن لم يكتله اللنو للناس بتشانو إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن لم يفرى قرآن لم يكتل أنت تسفرار له تنش لجمرة لقبو ألف لاله لجمرة بزاو تسكتلوا له يأنقصوا بورد قطر يجمر له الإيمان بالغيب مالتكم أتقبوا سايدرس سايايو باينو ساياي بجو سايداسسو بجرو سايسما ዝም ብሎ በሩቀት ሲነገረው አዲያ የጀሃነምን ጩኸት ካሰማ በኋላ የጀሃነምን እሳት ካየ በኋላ ቢያምን ማን ዋጋለው አለበለዚያ ከመጣ በኋላማ ጀሃነም ፊት ከደረሰ በኋላማ ሌላ ሰው ሳይነግረው ራሱ ያምናል فبشرهم الذي الذين يتبعون الذكر الذين يخشون ربهم بالغيب الناس ابصراچو بمغفرة بمهرة ወንጀላችሁ ይማራል በላቸው واجر عظيم بتالق من دم ابصراچو ይላል አላህ Subhanahu Wa Ta'ala